سلام سلام ذكر رحلات تخاتلتي علنا سمتكال نخلهم إيرتان حواتين أعاتين أويشتنا وصاين تقمطو سلاما فقرا تعنا قسانة يمنيلكم اتخل جزي كباهم زرغب زرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمزغنكم حل فايدلن أبزا جانل زيا حديش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نازي جانل نغتكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنت سن كلنا إيرتراونت كل جزي قبل يخون أبي أحمد والكمال أخي إساسم قفلهم تأجئوا لألم وكناتي أبي أحمد البرلمانات تقلعوا كم ذي سمعهم حصوت مقبارون إحنا نهز بتقرأي حالينا له إرتراقن دد حرينا عند خدت كم تعنتويد بلوزنا برا مالتي ويو ردي أخومنا صلخو منا دحنا صلالوت كي ترفبت المكاوان إرتراويان قنا يتقلمونا نيلون ديو زمرق نيرو هدي كلتا نقر يخون دليو أبي أحمد بتحدى جقنا خون دليو بتحدى خاسب أو خون دليو مالتي هجي مس حدا جونوسايد زفت عملكا تبديش كاب كنا تأتون تلخا أنتي ميلان فرقان تفيق نسبه هزبها ما صارت حتى له بيناي نسمع والأوريكم جونوسايدر جوين كينكا أبكال كنا تأتون لها كان قبل تفتش لها سلزي نتا تحتاتنا حدا يحش شوية مزلو ده ترديو تسمعنا تاكل وكان شو حنقول أبزي بوليتيكا يغير يجلو أبزي بوليتيكا حج صغير كان أنت كأخ قاطم كان موت كأخ قاطم جينا نايتي تحتاتنا تكود أخ لك كم زناي وعل ناي من خاتولا ناي الجيرس وعل كيتود بريتوريا مسيو دحريزون كنات ندحرت آتيو كان وعلك مسيو كله كيت تقبله بقى قبل علب تصفصيفو حجي نتحتاتنا زملكت بقى كم زي طفا اخا غيدون كبحال خالي معناتي سوق زبل تقراوي كله يهل من نتخانى مدفاي نبران غورو من انت خوينو نبران كونين خير كمزون هنا كم درجه تنطفو امينا مكتب شكرتي يوم زقبوهم حنت نغير كيحز زي خون زي سرحنا زحلف عايزون نسرحي قال كم كنتاشن 10 سلسله يكون اندي ميلو حزون كم كنتاشن 10 سلسله يكون انا ون ابتس زنورنا لزغدخون ايام مسلم زل بس ارتراز ملكت اساسره مالت مش كل سلامين عندل تبل ياو ترغاغي ما تغليص يا حزون سلامين عندلي بوغن ارتراون سلام زدلي مخانم بقلي بقلون غليص امم تانا قدامت نغون نسكين ات مغاريا حنت سلامنا تدل نغون نسكين ات تدوباتنا ما سلام يكون وسن تقصي زي لولو بسلام في الله تؤذر الحزبات كنا حزب ركبات ولنا منفلطو سئل زمص يكون شديش صرغيا هايوي تسريح لنا معبل زبل زايو كمزا عينت حسوت وصا امزا تابيله مازو ስለዚህ حسوت قدفو قال مسمرا خياطوا ناي هايوي تسريح له ناي نشدش قبر بعتس قال شدش مكاين بحساب زخدالو هايوي تسريح له ناي نشدش قبر بعتس قال شدش مكاين بحساب زخدالو هايوي تسريح له معت كستايد سرح دلو زعل بإرتيفي لمنتا ام زي حلفو انا ايردان سيريس لكم دلو تاريخ ممر انديو مهدر سند قد كاب قداماي دحراي بتناي تمال كاب علوف تاريخهم كند زمهر حجونا لو قدقادهم يفحروا علم بحالمون زي كون كبري علم عباي هاجر زخليلا بحري دمو مسيدنا يوم كابتن كبو نبري عباي رحبوا حديرا يا عمري عندنا شعبية خمتنا يتمال عندنا شعبية خمتنا يتمال كالسي وغانا يتقستي كابولة يريتنا لأبوتا ترستي زمتا تمتا يدلو بقاتا ينا غسبتايو كمت ماي تقلتا زمتا تمتا يدلو بقاتا ورستو ورارس علنا شعبيا سوق زبل تقراوي كله يهل من نتخانى مدفاي نبران غورو من انت خوينو نبران كونين خير كمزون هنا كم درجة تنطفو امينا مكتب شكرتي يوم زقبوهم حنت نغير كيحز زي خون زي سرحنا زحلف عايزون نسرحي قال كم كنتاشن 10 سلسله يكون اندي ميلو حزون كم كنتاشن 10 سلسله يكون انا ون ابتس زنورنا لزغدخون ايام مسلم زل لذي ايد لينا ياتاونا بسلام نود كلها حق منغستاو مسللنا تاسم بريترياون
ኣብዚ እዋን እዚ ስቕ ዝብል ትግራዋይ የለን መንነትካ ናይ ምጥፋእ እዩ ከምቲ ነሶም ዓጢቖም ዘለዉ ንሕና እውን ዓጢቕናይና ድልዋት ኢና እዩ ዝብል ዘሎ ብሓፂሩ ተዳልዮም ከም ዘለዉ ሓበሬታ እዩ ዘመሓልፍ ዘሎ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ክኸውን እምበር ምድላው ጽቡቕ እዩ ከምዚ ቀጻሊ ንሰምዖ ዘለና ንትግራይ ኣጥፊኤ ንኤርትራ እንተዚኣትኹ እንዳበለ ይፍክርን ይጀሃርን ከም ዘሎ ንሰምዖ ኣለና ስለዚ ኣብዚ እዋን እዚ ሕወሓት ማለት እዩ ብርእሰ ምትእማን እዮም ይዛረቡ ዘለዉ ንሕና እውን ኣብዚ እዋን እዚ ዘድሊ ኣጽዋር ሒዝና ኢና ማለት ዝተራቐቐ እዩ ዝኾን ዘሎ ልዕሊ ናይ ኣብ ኣሕመድ ሕወሓት ኣጽዋር ዓጢቑ ከም ዘሎ በዓል እዩ ዝሕብር ዘሎ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ዘይኮንና ዘለና ዝኣክል ኣጽዋር ዓጢቕና ኢና ደልዲልና ኢና ንዓድኻን ንሜረትካን ንርስትኻን ምድላው ወይ ከዓ ጠጠው ኢልካ ምምካት ኣገዳሲ እዩ ክበጥሰካ እዩ ለካ ኣሎ ኮይኑ ቴክኖሎጂ ኣለንን ያው ፍለጥ ምርኢት ዝግበር ማለት እዩ ስለዚ ኣፈራሪኻ ሰኩንካ ኣድቂቕካ ብዕፅዋ ተንበርካኺ ክንበርካህ ድማ ይንኽእል ብዝኾነ ይኹን መንገዲ ተንበርካኺ ዝኽእል መልእኽቲ ክንበርካኺ ንኽእል መሰልና ይከበር እዩ ትቕነስ የብላን እዚኣ መሰል ላዕላውነትና ይከበር እዩ ካልእ ኣይተሓተተን ኣብ ክልል ሓፁር ሕገ መንግስቲ ኮይና ኢና ንሓትት ኣለና ኣብኡ ዘሎ መሰላት ይከበር እዩ ዝኾነ ሕዚ እውን ሰላም ዘለና ድሌት ገሊፅና ኢና ኣፍሪካ ሕብረት ዝሓለፈ ምስ ወፃ እውን ንፅባሒታ ዋዕል ሕደር የብላ ዋዕል ሕና እውን ደሊና ሰላም ኢና ንደሊ ኣብቲ ፅሑፍ ይፅሓፍናየን ተኳስ እውን መከላከያ እዩ ናብ ሰራዊትና ዝተኮስ ኾኑ ንሱ እዩ ናይ ፀለምቲ ተኳስ ንሱ እዩ ብሰላም ፀገማይ ይፈትሓ ይብሉ ብተኩሲ التقص ما تقص تملس مالتي لا تكبر ملس يتوهو ስለዚህ ግዶፍታይ ለው نحن كويد لنا مش ብዙሓት አምባሳደራት እንተራዩና ኢና ንሱ ይተኩሹ አቦታና ኢና ዘለና ነና ስለዚህ ዕረፍ በልዎ ነው ሕዚ ድማ ሰራዊቱና አከብ ይመጽ ዘሎ نحن ሕዝቡን ንዛተ ኢና ነው ዘለና ንዛተ ኢና ነው ዘለና ንዛተ ንዘለስ ብጥይት ጥይት ተተኩሽልካ ታራት ከበር እዩ መልሲ ተዋሂቡ ስለዚህ ነው ኢና ታ ናይ አፍሪካ ሕብረት መግለጺ ونحن سلامنا مالزته إنا ندلي أخي وقلتكم صوّعوا ذرنا دليتنا نايدليتنا مجلسين سو نكوينا هدلاي مجلس كنا يخلي مصر ويصير كان متعشون يكون زتنا سلام زتن حي انترنا ولا ذا نكر بعد زين ترينا بزي مقراص كفيلنا أنا في اللحظة بزح يموت كويس له يرجف كويس له نسلام دلواتكم زلوا بمنجسنا إثيوبيا نسلام دلوكم زيكونه أبزناي سلمتي أبز حلفة قرب معلتات بسراوتنا إثيوبيا كنات كم تولعه بوجن تجري كأ كنات ندمتهم كله سقيلهم كعزبو سلزي كقولوا قبل ملسي هيباميم أبز وانزي منجس إثيوبيا توم سلطان حزم دلو أب تجري ناي كلهم بانكتات أدس كيلو والله إزي كخونن كله انتاي سلدلي كم تنايز حلفت كنات نمولعن نهزب تجري نمدفعن نسي زخون دلو نسوم زلي وزلو وعلناي بروتريا كتكبرالو بهالتيوم سراوت حيزو ناب تجرايك مصون كله سقيلهم كعزبي كلنيوم وعلناي بروتريا ايت تكبرني لهم سقيلهم كعزبي كلنيوم كينات انت مسيوم نتزمصم كينات نخغطمو يغدديوم ذا اكل اصوار نايزا حتكا ديكوني ننحتكا ابعدخا حدنت كلو كالو حدنت انت زيبلكا حيلي بلكان اب تجراي زلو بزوان زكو بتحده ناتغوجله اب سلس ربعته تمقيلميم زلو سلايز مصكان تخوينو كميغركا خاتمكتو كابتم سلس ربعته تمقيلم زلوكو حدا غوجله ديو كلتا غوجله مس منغسناي اثيوبيا ركب زلوهم علويم نابنت ازمابزي حرامير زبحال دلو بناي من تزاز زخوديوم بناي ابا احمد تمايزوم زخوديوم ابا احمد سراوت حيزو انت مصيو نسوم كا اب غون خوينوم انصار حزبوم كغوطميوم بزعبا زناي سلام زلو زلو قدم حجون غليصوي مس ايرترا يخون مس امحرا يخون كوتا مس كلو حبرتسب سلام كم زدليوم ابتزا حلفه غليصوي نعوم زواصوم كا سلامي عقمي يبلكا أبسل سربعته تمقيلكا نايكونات أير يبلكان نايجزاء رأسخا بانكي يبلكان باجوت يبلكان قال اتوسخي معاتي زلو كم يقر كاد أمو كسعر تخيل كسعر انتخونكا اتقدام النت مسز بخان مسراويت كان حدنت مفتاري حدنت انت زيلة كتعوت أي تخيلنيها بزغوناجين دلواتكم زلويو زحبر زلو ولا نسلام انتخونه دلواتنا نسلام جين يا أبي لو بزعبا زناي سلام قد محجون قليز اوي بس إرتفاز ملكت أساسره مالت مش كل سلامين عندلي تبل ياو ترجعي ما تجلي سيا حزون سلامين عندلي بوجن إرتفاعون سلام زدلي مخانم بقلي جلي سمهم تانا يقدمت نقول نسكين أتم غارير
تحنت سلامنا تدل نقول زين أتي تدوباتنا ما هي سلام يكون وسنا وسن تقصي زي اللولو بسلام في الله تأذر الحزبات في حزب ركبات ولنا من فلتو سؤال لازم تسيكون سلامنا ندلس والكازروات كوني بالله تتمزاولت دوب بمنيات خوينات تمزاول زنور حزبي نبوتكم لا سيتغير نبوتكم مليسي توسنا بتاعات الله ونسترفا قنت مليسو فيدرال منغستي كسرحو زنور امبيز بلنا حزبنا ندي ملس ارتران دوس ايام اب مريت غريام دلو غبو خانات كحمتانا يم حرنا قالن ولنا نبعلو الاخيس بعلو زمصوي بعلو يوصو بوتاچو ناچو ያሉት እናታ ለዝ መለስ ነው አመሬተም አመሬት ነው ከመዘ ኮን እኛ ኮን ህዝብና ኮን አይ ባልጀርስ የተወሰነው ነው ማልጀርሱን ኮ በዘተ ይዝግበር በጉልበት ካይ ተሐዘን كنا الجرس راح يكون كون لاعي ريبورتنا جبرنا ام ابيمنا نبحثنا هذا ركب تجمير والعليلو تجمير ربنا جاتاچو تزرغا ولا هون بحزب خا فلطي ود ابو حاو سويتي ومتات متأثر زلوي تراهم تلكم وراهو زوليم ترحبوا زنا يصطا صقم كيفطر متعرى يدل مالتي صوتنا حزبي فيدرال زتحسمو كغورو زنورو امبي سلازبله استغبري توسن ነገር ولا يفتح حزب تكون كم زلكم لوزان بزح حساب نبوت اتي حريسي عامي توسن نيرا لوزان غ بزحات نافتنا حرشا بوتات حزمو زنور توسن اطرحين زلوان ولا نشاتون اتراوي تمزابلون بتوقس منيات يعني بتقامط انا يسراويت تغاديفو زنور بوتات اتي سب تعمات كم زلو خوينو نعم حرصات إنفقات وزغل زي قدم حجي زغلص ايو زخون زلو سراويتنا كاميرتنا تግራይ كوصن كلو بحيل ديكونو وصيو تسعير ديكونو وصيو بعلي وصيو موصي مخنيات كا حزب تግራይ بسلام كحرس بسلام كسرح بسلام هيوتو كمحادر نابرؤو كغبر كمزي سلازا حسبه بتزحشون نسو سلازخونه سلتعذبه كاميرا تግራይ بعل وصيو منغس ኢትዮጵያ ግን አይተግበሮን ወይ መንግስት ኢትዮጵያ ንሰራዊትና በኃይሊ አይወጾን ሰራዊትናዩ ከናአዘሎ መንግስትናዩ ከናአዘሎ ወላ ኣብተ ዘሐለፈን ከሳብ ሕጅን ሰላም ይዝብል ደሎ ኣብዚ እዋን ዝግን መንግስት ኢትዮጵያ ንሰላም ነጺጉ ንኩናት ይውጅ ስለዘሎ ከምቱ ንሶም ዓጢቆም ዘለው ንሕናውን ከምቱ ናይ ቀደም ደይኮና ዘለና ጽቡቅ ጌርና ዓጢቅናይና ንጹር ዝኾነ መልሲዩ መንግስት ኢትዮጵያ ባሕሪ ክብልን ከሎ ባሕሪ ስለደለ ደይኮነ ከም ምኽንያት ጌርካ በትግራይ ከኣትዮሞ ቦታ ሃቡኒ ዝዓይነት እዩ ኣብ ትግራይ ምስኣተወ ንህዝቢ ትግራይ ክጭፍጭፍ ትግራይ ከኣ ዓውደ ኩናት ንኽገብራ እትናቱ ዕላማ ንሲ ዝኾን ዘሎ ስለዚ ብርእሰ ምትእማን እዩ ዛረብ ዘሎ ዝኾነ ትግራዋይ ኩናት እንዳመፀን ከሎ ሰቂሉ ኣይዕዘብን ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ደኣ ከይትገብርዎ እምበር أنت فلي هزبي نمنت كايو تسعد يكونه نايب حقي أبز أوانزي كنات تأوجكم سلوزلو كم يقولكم نتي زموتكم دلو كنات كم تمكتوون كم تسعرون ننحدكم كلهم تقوار مالتيو حدنات بمفتار زي تداليو نخمصكم نخطفاكم زي شباب زلو حيلي دلواتكم كم يقولكم كم تسعروا بتنقاقه كتدالو علوكم أبي أحمد البرلمان تطلعوا كم سمعكم حصوت مقبارون احنا حزب تግራይ حالينا له ارتراغن ددحرينا اندخدت كم تعنتو يقولوا زنبره مالتي ويو رديخمنا صلخمنا دحنا صلالوت كيترفق المكاوان ارتراويان غنا يطلمونان يلون ديو زمرق نيرو حجي كلتا ነገር يخون دليو ابي احمد بتحده جغنا خون دلي بتحده خاسب او خون دلي مالتي እዚ ማለት ነትናይ ትግራይ ወራር ትናይ ጆኖሳይድ ወራር ንዕኡ ፈጺምካ መግሓድ ይዝኸውን ዘሎ በቲ ጅግና በተኻሰብ አውነት ክኸውን ንሕና ንዋጋ ነርና ሶም ደድሕሬና ያም ድመጽ ነሮም በቃ ንሕና ዘዝወዳናሎም ድሕሪት መጽዮም ግን ሶብ ቆትሉ ነሮም ሓደ ሰብ አይቀተልና እንክሳብ መቀለና አቱ ኮይ ዝብል ነሩ ታቀትለ ግፍዒት ጅምላው ህልቂት ግን አማይ ካድራ ይጀምሩ ናመን ዲ ሶአቡ እንደይ ሰብ ሊጠፊው መጀመሪያ ተخصص ተጀመረሉ ሰብ ተቀቲሉ ተረሽኑ ማለት በጅምላ حجي أنا أنت أخذ ذلك بمسرته نابو ذي يكون انتايو حجي إذي أبي أحمد حجي زقبره مالسي البرلمان تتقلي حسوه كله أبوبتنا هالو مالتي التاريخ تي جنوسايد تقفعي تمكره ولا بتوع البريتوريا والناقد صلى خلو بتسلح تاكوينات مليسونتي إذن برخونتات زخاخر نتقصل زحكخ عينت قوانقوان ديمتيو أمود داتا نتم عنتو يتقصكم سلسته وقنات مالتي بقندونا أبي أحمد
معريوها نولك ملاخي إساس نشفرون مالتي بتخانتهم كدعت ناي تقرأ نخلاتهم إذا قال أبي أحمد كم ذيلو محساو نيساس يقالاقلو مالتها يكونان زين 3-4 زبلن فرح سسوع دناديدو سنف قال زبلو زلو نيساس معري ويكابون العلي ينت ملكتو يوسخ مالتي بقى هيكم إلا عندنا إساس تزارب كله حجيقن ثم مشاركتو خمسة عينات حسوتهم وخانهم كفلت كله طلع إذا كنا ستشعر حسوتهم سلزين رسعوا مالتي ما بتقرأي روكيت هيكون نعدمو إثيوبيا يكون نعدماتنا روكيت وبعلا ويانا عدماتنا روكيت توكيسايل دحر 10 معلت معلتي تي كنا تي روكيت توكوسنا ناب إيرترا مالتي أبي أحمدن والكملاخي إساسم كوفيلهم تأجئوا لألم وكناتي نسخمن أبا أحمدن ولا حنت مفلي يبلكمن ولا سرعة ويانون كابهم زفلي ولا حنت يبلان كلهم قمت لهم حنساب أب صنحو حنساب أب تخدو نيرب حاسل زخونو مزخون سب تتقعهم نخو عسبو أي تقممن أب تزحلفه سراويتنا ناب إثيوبيا كأتون كله انتاي سلزخوني بعلى حوحات نامنوصو إيرتراو زيغا روكيت سديدا أتي سلدو روكيتكي نسب زتفه كتماتاتن قطراتن زعنو بحصيرو سب زتفه روكيتيو زخون زلو زحلا يكونن طبسي يكونن انتاي دا سب زتفه سب زهلقي كمزي اندا قبرون كلو سراويتنا سوقي لقعزب كوم ديكم دليكم مسراويتنا كوم زبهال ايسرحني نسراويتنا انت تنكيف كايو نهزبنا انت تنكيف كايو نللاونتنا انت تنكيفكا اتا تمصكا نصرتيا كابتنا اذا حلفه ناي قدم حجي كتمهار لك نسخم سراحكمكو نفلطينا سراويتنا شعبيا كماريخ يبلون سراويتنا شعبيا كقتل طرح زلو سراويتنا شعبيا عمازيو سراويتنا شعبيا جونوسايد فصيميو ازكو ايرسعني بدال كل غزي انت رسعه تبدالي ايرسعني تبدلتي سلازخناي نايتم قدم حجي كان مع عسكرات اندامصاهم ناي نصحات ايران احواتنا كم رخات غيركم اندقربكم ابي كم زاتو زي فلطو احواتنا تحتتي نسخم يقوم بعد نسخان مسارح تخان تحتتيهم ولا صمدون تبلكا زمحركا يلن كساب حجي حوحات ندابله مدرسه ماي عريبوي منغسي اثيوبيا حساو مخانو حجي ديكونا كاب قدم فليتنينا سراويتنا ديكونه اب تግራይ ግፍዕ ፈጺሙ ሰራዊትናይ ኢትዮጵያ እዩ ንስኻ ባዕልኻ ቅድሚ ሕጂውን ሰራዊትና ሻዕብያ ጆኖሳይድ ፈጺሙ ንህዝቢ ትግራይ ይቀትላሎ ንህዝቢ ትግራይ ይጥፎሎ ዝበልካኮ ንስኻ ባዕልኻ ምስ መሳርሒ ተኻኒኻ ትርስዑ ወዲኹም ንስኹም እንተረሳዕኹሞ ንሕና ግን ኣይንርስዑና ተሓተቲ ናይ ህዝቢ ትግራይ ንስኹም ኢኹም ትግራይ ተስዕር አንተ ሓምሸሾም አንተ ቀርድዶም ትግራይ ተስዕር ኣላ ሰራዊት ሻዕብያ ይስዓር ኣሎ ከምዚ ዝበለ መንዲው አስመራን ተዚኣትኹ ዝበለ መንዲው ንስኹም ይኹምኮ ሰራዊት ትግራይ እንዳሰዓሩን ከሎ ሰራዊት ትግራይ ይስዕራሎ ሰራዊት ትግራይ ስዒሪዩ ሰራዊት ሻዕብያ ተደምሲሲዩ ከምዚ እንዳበልኩም ንህዝቢ ትግራይ ሓሶት ቀሊብኩም አጥፊኹም ይኹም ኢትዮጵያ ግን ሳትላይት አሎ መቆጻጸሪ እንታይ እንቀሳቀሳሎ ሁሉ ፈጥወ ጠፎም አይኮነን ማለት እጂ ምናልባት እንደ ህዳን ምህራም ገለመለ ገለ ጀሚሮም ትድሮናት ቢገለመለ ናብ ኩናቱን አውቶማቲካሊ ስለዘእቱ ምናልባት ንዑ ይታወኹሉን ኩሉ ኩልዮ ጽባሕ ንጎ ግን نحن جمرنا ساتهم جمر ستواهلو كابت حتى تنت نفسهم نص اقل كبلوايم ابزي اخفوطو ازلكم بوغن تግራይ نحدا كونات جميرو እቲ حتى تنت ናይ جينوسايد يو خالدي እዚ ክሕሸሽ ምዃኑ ክፍለጥ ዘሎ ኩሉ ትግራይ ፍልጦ ዘሎ ባይዘው እዚ ኣብ ትግራይ جينوسايد هابينين እንደሕዳ ኢልካ ኢሳያስ አቢ ኢማራት አረብ ካልም ካል ዝገበሩ ወደ አንበር እዚ በይኑ ኣብ ትግራይ ዝገበሩ ወይ በይኑ ዝሕተተሉ ይኮነ ከምቲ ደገፍቲ ጽምዶ ዝብልዎ ኢሳያስ ስለስተዓደመ ነፃ ማለት አይኮነን حجي مس حدا جينوسايد زفصملك تمديك كاب كنا تاعتو انتلخا اذا ميلان فرقان طفينت بلو حزبها ما ساحت حتلو بيناي اسمع والاوريدي كومس جينوسايدر جوين كينكا افكال كنا تاعتو لها كان غبن تفصم عليها سلازي نتا تحتاتنت حدا يحشش شويه مزلو እንደሕተረዲዎ ተሰማዕነት አይከልዎ ካን ጽዋሕ ንጎ ኣብዚ ፖለቲካ ይቀየር ይዘሎ ኣብዚ ፖለቲካ ሕጂ ዝቀየር ካለ ጽንተት ካጋጥም ካለ ሞት ካጋጥም ገና ናይቲ ተሓታትነት ከይወዳኻ ልክዕ ከምዚ ናይ ውዕል ناي منخاتولا ناي الجيرس وعل كيتودع البريتوريا مصيو دحريزون كنات اندحرتاتيو كاله وعل كمصيو كله كيتتغبره بقى ابلي لبلي تصفصيفو حجي نتحتاتنا زملكت بقى كمز طفاخ يغيدون كبحال خالي معناتي جي كندي غداي تحتاتنتن شي ناي وعل بريتوريا خا بزغبا حزبينا مربتو خملس ابو كندي كل عينت دبلوماسياو سراح مغبار اوتوماتيكال من الشعب يصوم دغيركا انتهي مخ ملسكا نحدا من الشعب يصوم دغيركا باجت قرصكا يو حزبون صحنو قرصو نحدانا كنات اتيو سلازي يكاليو شعب حدا نهزب يرتاون يكون نهزب ترا يكون ولا حنت خاب شعب يصبي نغرات يلا تستسز ادغه زمرته برت تزي كوينت ناي درغز نبره حدش ነገር ውን شعب يبلهم
ዝኾነ ሳትላይት የብላን ሻዕብያ ዝኾነ ድሮን ክትሕዝ ክትጠረ ድሮን የለን ሕጂ ማለት ነቲ ህዝቢ ከይተወድእዎ እዩ ገና ለኹም ክሳብ ሕጂ ህዝቢ ትግራይ ኮ ገዲፍዎ እዩ በይንኹም ተሪፍኩም ምስ ስርዓት ወያነ ተጸጊዕኹም ብዙሕ ገንዘብ ጊሒጥኩም ብሽም ህዝቢ ትግራይ እንዳሸቀጥኩም ዝተኣደነ ገንዘብ ሓፊስኩም ሕጂ ከዓ ናብ መንግስቲ ኢትዮጵያ ኸድኩም ንመንግስቲ ኢትዮጵያ تحلق لهم مسي جنوسايد زفتصم لكم كما يغركم تحابر لكم حتى ناي جنوسايد كي تفصمه كما يغركم يخم سلام تغبر زلهم محزنات تغبر زلهم ابيك رداكم مسخم نابت نخطبلو غزي حليفكم انديو كرداكم ايكلني نهزب تግራይ بسراويتنا زتفصمه جنوسايد يلن زتفصمه غفعتات يلن بعلو حزب تግራይ مسكريو بينها مسترفكا ولا انت اوغا ولا انت عبدكا زرداكا سب يلن اب صمصم برخا وين تبلكا من سمعك يلن اتقدم حجي بحاسوتن بتغنن نسراويتنا يصلمكمو حزب تግራይ فليتكم ولا توم سعبتهم فليتمكم كم زي تقمن كم زي تربحن كل سب فليتكم شعبيا عقم يبلون زارغه اصواري زلو شعبيا عقم انتزيبلو زارغه اصوار انتزلوو نتوم نسخا تمكحلم زنبركان ابز اوان زي منغس اثيوبيا تمكحل زلغان انت خونم دامن شعبيا كسعرو زي قالو اذا حتزي كتملسوو ايتخولنيكم بافكم نهزبن نمسياتن كتعشو كمزي انتبلكم اب هاجرنا زلو اصوار زارغه ايكوني بافكم زخون نجر يلن شعبيا عقم انتزيبلو زي تخدو شعبيا صلايناي نشعبيا كنطفينا اندبلكم نغو اندفكركم ربشكم ناكو زي تخدو عقم انت زيبلو بقعات انت زيبلو اصوار انت زيبلو مسراوتنا اثيوبيا تغرابيتكم زي تخدو اي تخدنيكم إدنا شعبيا سلتفلطوا بافكم كتفكروا تخولو كتجهروا تخوليهم كاو حليفكم جين تسرحوا نجر ولا حنتيلن تግራይ سعيرا حوحات يسعرالو حمد الحسو تسيئو كمزي كتبلو تخوليهم قدم حجي زبولكم منديو اتو زبولكم مخي اب تكبار وعيلو اي وعلن بافكا زمصعوت يلن بفخرا زمصعوت يلن بصلمه زمصعوت يلن حزبي ايرتران حزب تግራይን ولا حزبي امحارا ولا حزبي سودان سلام انتبله كقنزوكا يبلون انتي زقنزوكا دلو سلام سلازبحال دلو سلامكو سلامي نسلام زقنزوكا انت خوينو مسلكايو كتحنا قتخليخا اتا حدا مص يفكر اتا حدا مص يصرف كابزا حليفكم جين نشعبيا تسعروا المنجدي يلن بزم دك كدعتنكو تربشنا انا سجروا زلنا انا انتي دي ايدونو حجسي اسقسي سوق خليتي انا شي مسمعنا حزبك باس عيدلي لما ما انت بقى سيدك السوق زي تبلي او تيدي لنسو غير بروين تقليدني انا ما نسوق تقلي عيدلي عيدلي لا يوم ويتصل نسخد عمو يكونوا عدلو بسخفت الدساوة قالت نبر خيتنا في الكوسيقي حواتك زيهم وتخونوا يخلوا ترى اويني انا فخوينا لي موتنا ما يفهم نبغى قدافنا بيت داخلك وتتغن نتاع محيس مرحت وقف في لهم نعم ما مرحت وقف في زوق ناس انا وضعنا في الحارنا كنت امجيرهم ناندي من دا محافظ انا كحفظ دفر لكم عندي اخواني انا شعبي هادي دافيروا بعلو ناينا وتادر لينجر نا ارتراغير دي دافيروا حتى انا يفلت تفديكا انا حضر لينجر راي فرديكا انا حضر لينجر دافيروا اكسترا لمتصلا واه انت تقول هم لو خوني قديو انا يفردي بعيني لي راح يفردي انا ويجوكم ترحا فوفنات نسخات نفسهم زحسبتم ايبتا كونتايد لعقن كخبرك اسمع يا بجخا بحيلني ايرتراويان صليوم اي صلومني يا تبلو زلا كمزيوم زبلو كساب حجي اب لعل سراويتنا زلوم صلات صلي زيو صلوم تغارو علويم كساب حجي سراو شعبيا قتيلنايو عميصنايو اطفينايو زبلو علويم بحيلي حاسوي خلا صنيحو انا اي حسني ولا سراويتنا كم ناي سراويت ناي ايرترا ميليتاري تخدينو ولا بعلو انت فصيمو انا اي فلتني زبل ملسيا كتب صنيحا كانزاي خصمو صنيحو تقنزي مالتي تقنزو ولا كتعبد تخيليخا كتصلل تخيليخا حقي زمركان تخوينو زقنزو كان تخوينو تقبلو بحاسوتن بتغنن نسراويتنا انت تصلمكمو حاسو سلازخونه بحاسوت كتعوتو اي تخولنيكم ازي ناي سلام صمدو انت تباهله انت تقبلنايو نسراويتنا احليفنا نبل منجدي يلن نسراويتنا ون اين صلوينا ناي سلام صمدو سلتباهله هو سراويتنا دامو فصيمو انديو حجي سلام سلازخونه كمزي فصيمو اين بلنينا سراويتنا سلازي فصمو بسراويتنا سلنتآمن نسراويتنا بحقنتو نموكحلينا شدش صرغيا هايوي تسريحي لنا معبل زبل ازايو كمزا عينت حسود وصا امزا تابيله مازو ስለዚህ حسود كدفو قال اسمرا خيات وانا هايوي تسريحي له
ናይ ሽድሽ ካብ 4 እስካብ 6 መካይን ብሓንሳብ ዝኸዳሉ ሃይዌይ ተሰሪሕሎ ናይ ሽድሽ ካብ 4 እስካብ 6 መካይን ብሓንሳብ ዝኸዳሉ ሃይዌይ ተሰሪሕሎ መዓት ክስታይ ዝስራሕ ደሎ ብዛዕሊ ብኤርቲቪ ንምንታይ ኣብ ዘይሕልፍዎ ኣነ ኣይርዳእኒ ሲሪየስ የለኩ ደሎ ንምንታይ ነዚ ነገር ክደይ ደይ መሓላለፍ ኣይርዳእኒ ኣብ ኣስመራ ልቸለ ንብል ሰምሽ ኪዱ ኣብ ማይድማ ዓረዛ ብዝኸባቢ በሰናዓፍ ሰምሽ ኪዱ ኣብ ማይድማ ዓረዛ ብዝኸባቢ በሰናዓፍ ከባቢ ብሓፂር ዝሓውሰ ከተማታት ደለዋ መብራህቲ ከምዚ ዝጠይባል ኣይኮነን 24 hours መብራህቲ ደለዎን ገጥራት እዩ ደለዋ ረዲኹም ሕጂ ክልተ መልሓስ ከም ናይ ወዲ ቢተው ኣይሃበና እዩ ዝበሃል ኣብቲ ዝሓለፈ እንታይ ኢሉ ኣብዚ ኸ ሕጂ እንታይ ይብል ከም ዘሎ ንሰምዖ ኣለና በቃ ናብዞም እንዳ ሓንጀ መንጀ እንተኸይድካ ከመይ ጌርካ ተጸልም ስለ ዝኾነ ብዝከኣለካ ዓቕሚ ንሰራዊትናን ንሃገርናን ንመንግስትናን ከተጸልም ኣለካ መርገፂኦም እዚ ክሳብ ዝኾነ ከጸልሙን ክሕስውን ግድን እዩ ዝኾን ዘሎ ንስኹም እንትጸለምኩም እንተሓስኹም ሓቂ ስለ ዝኾነ እቲ ሓቂ በሎ ኺላ ትውፅእ ንሓቂ ክትቀብርዋ እንተፈተንኩም ሓቂ ኣይተቐበርን እያ ክትወደቕን ከለኻ ዓይነት ኣወዳደቓ ኣሎ እዩ ብሓንሳብ ከም ናይ ወዲ ቢተው ኣወዳደቓ ግን ኣይረአናን እንታይ ድመሲልኩም ደቂ ራሕላት እዞም ኩሎም እንደ ሓንጀ መንጂ ኣብቲ ዘለዎ ናይ ጥፋት ዓንኬል ክእመኑ እንተኾይኖም እቲ ቀዳማይ ነገር ክገብርዎ ዘለዎም ንሰራዊትና ተጸልም ንመንግስትና ተጸልም ንሃገርና ተጸልም እዚ ምስ ገበርካ ብኦም መንገዲ ተቐባልነት ትረክብ ማለት እዩ እዚ ኸይገበርካ ግን ተቐባልነት ዝበሃል ኣይትረክብን ኢኻ ሰላም ጤና ይስጥልኝ እንዴት ናችሁ ሰላም ናችሁ እንግዲህ ኢትዮጵያ በዚህ ሰዓት በተለይ ደግሞ የብልጽግና ስርዓት ከኤርትራ ጋር ሰላም ፈልጋለሁ መነጋገር ፈልጋለሁ እንግዳ ሲመጣ ወይ ሌሎች ሀገሮች ወደ እነሱ ሲመጡ ወይ እነሱ ሲሄዱ በዲፕሎማሲ ከኤርትራ ጋር የሰላም ጥሪ ቀን በቀን ጊዜው ሄደዋል በሌላ መንገድ ደግሞ በነሱ ሚዲያዎች በነሱ በብልጽግናው በተለይ ደግሞ በፓርላማው የተለያዩ በኢትዮጵያ ማስ ሚዲያዎች አሰብ እንዲያስመልሱ ከኤርትራ ጋር እንደሚዋጉ የሚያደርጉት ያለው እንቅስቃሴው ተከትሎ የሚታየው የውጊያ ፉከራና የውጊያ ዝግጅት ሁሉም እየተከታተል ነው በዛም ደግሞ ከኤርትራ ጋር በሰላም መነጋገር እንፈልጋለን መጀመሪያ ሰላም የሚፈልግ ሰው በሁሉም ነገር ሰላም ጥሪ ማቅረብ ነው በአንድ በኩል ስትፈክር በአንድ በኩል ለውጊያ ስትዘጋጅ በዚያ ደግሞ ከዓለም ጋር ያለ ዲፕሎማሲ ምን አይነት እንደሆነ ለማሳየት የሚደረገው ከኤርትራ ጋር በሰላም መኖር እንፈልጋለን በሰላም መነጋገር እንፈልጋለን ኤርትራ ከኢትዮጵያ ሰራዊት ታውጣ ምናምን ይያል በጣም የሚገርም ነው ሰላም ለሁሉም ሰው አንደኛ ትክክለኛ የሆነ ነው ግን ኢትዮጵያ የምትፈልገው ያለ ሰላም ምንድነው ምን አይነት ሰላም ነው ልካቸው አለማወቅ በጣም የሚገርም ነው ካንተ የበለጠ ሰው እንዳለ ካንተ የበለጠ ሀገር እንዳለች አለማወቅ ችግር ነው መጀመሪያ የብልጽግና ስርዓት ባሻሻ የኤርትራ ተቃዋሚዎች የሚባሉ ሰብስቦ አዲስ አበባ እንዲሁም የአፋር ተቃዋሚዎች ብሎ ሲያግዝ በሁሉም ነገር
በአዲስ አበባ መካከል ሆኖ የሚናገሩት የነበሩ የአፋር ተቃዋሚ ብሎ በኢትዮጵያ የተነሳሱ እንዲሁም ከውጭ የመጡ የኤርትራ ተቃዋሚዎች የሚባሉ አዲስ አበባ አስፈላጊ የሆነ ቦታ ሲሰጣቸው አስፈላጊ የስብሰባ ዝግጅት የተካሄደበት ቀኑና ሰዓቱ ሁሉም በእጃችን ውስጥ ነው ያለው። እነኚህ ሰዎች የኤርትራ ተቃዋሚዎች የሚባሉ በአውሮፓ የተለያዩ የአውሮፓ ሀገሮች እነኚህ የሽብርተኝነት እንደሚታወቁ ተፈርጀው የሚገኙ ሰዎች ናቸው። እነኚህ ሰዎች ሰብስበህ የብልጽግና ስርዓት በእናንተ ሲታገዙና በአዲስ አበባ የሚደረገው ሁሉም እንቅስቃሴ እናውቀዋለን። እነኚህ በአውሮፓ የማይረቡ ልክ የትናንትና የደርግ ጊዜ የምልሻ ሰራዊት የነበሩ ጸጉራቸው አበጥሮ የሚሄዱ በድግስና በጥምቀት በክርስትና ማለት ነው የቤት ቤት እየዞሩ የሚጨፍሩ ተቃዋሚዎች የኤርትራ አዲስ አበባ ዳንከራ ስታርቅ የማይረቡም እንደሆኑ እያያቸው እየምናያቸው ነው። ለራሳቸው የማይሆኑ ለሌላ ሊሆኑ አይችሉም። ስለዚህ እነኚህ ይዘህ አንተ ስትፎክር ትናንትና አሁን ሻዕቢያ ገብቶ ፍላጎቱ ማድረግ ማገስ ለተቃዋሚዎች እንደፈለገ ማድረግ ማን ነው የሚከለክለው? ወደ ዓለምስ እኛ ሰላም ነው የምንፈልገው፣ እኛ ኤርትራ ውስጣችን ገባች ስትል ውስጡ ያሉት ለኤርትራ ያሰብከው ነገሮችን ብናሳይስ ምንድነው የምታደርገው? ስለዚህ ምንድነው ኢትዮጵያ የምትፈልገው ሰላም በደንብ አድርገን እናውቀዋለን። ከኢትዮጵያ ጋር ሰላም የምንፈልገው ነገር የለም። በተለይ ደግሞ በብልጽግና ኃይል ስርዓት እኛ የምንፈልገው የኢትዮጵያ ሕዝብ ከክልል ወደ ክልል እንደ ፍላጎቱ የሚሄድ የሚንቀሳቀስ ሰላም በኢትዮጵያ ውስጥ እንዲሰፍን መስራት፣ የብልጽግና ይሄ ልክስክስ የሆነ ኃይል ተላላኪ የሽብረተኛ ስራ የሚሰራ ይሄን ከስልጣን ጥለን በኢትዮጵያ ውስጥ ሰላም መፍጠር እንጂ ከብልጽግና ጋር ሰላም የሚባል ነገር የለም። እናንተ አታስታውሱም ወይ? ታሪክ ትናንትና መለስ ብላችሁ አታይቱም? ያ የሚፈክረውና ሀያል የተባለው የደርግ ጊዜ ሰላም እያለ እየተደረደረ ከስልጣን ወደ ዚምባብዌና ሰራዊቱ በሱዳን በተለያየ ተበታትኖ እንዲጠፋ ያደረገ ሻዕቢያ አሁንም በመጨረሻው ሰላም የሚያበዙት ያሉ የኢትዮጵያ የብልጽግና ስርዓት ምንድነው የመጨረሻ ጊዜያቸው እያበቃ እንደሆነ አሁን የምናየው ያለን ፋኖ የት እየደረሰ ነው የት አካባቢ ነው ያለው እና ሰላም የሚባል የለም። ብልጽግና በሰላም መኖር የለም። ብልጽግና ያስቀመጥነው እኛንን ከተቀመጠው ስልጣን እንዴት አድርገን ማስነሳት የምንችል በደንብ አድርገን የምንሰራ ነው። ስለዚህ
ዓለም ብትጮህ ዓለም ብትሆን ምንም ብትሆን እንግዲህ የብልጽግና ስርዓት መጨረሻው እየታወቀው ሁኔታ የሰላም ጥሪ እየጠራ ነው። በዛም የመጨረሻ የሚያደርገው ሁሉም ነገር በደንብ አድርገን የተከታተልነው ነውና እንግዲህ የእናንተ ሰላም በደንብ አድርገን እናውቀዋለን። ብልጽግና ኖሞር አንፈልግም። ብልጽግና የሌላት ኢትዮጵያ ሰላም የምትመጣበት ህዝብ ለህዝብ እንደ ፍላጎቱ በሰላም ይንቀሳቀስባት ኢትዮጵያ የአንጋፋው ዝነኛው መሐሙድ አህመድ የሰላም ጥሪ ሰላም ለሁሉም የሚል ዘፈን የሚዘፈንባት ኢትዮጵያ ነው የምንፈልገው። ስለዚህ ይሄ ልክስክስ የሆነ የብልጽግና ስርዓት በቅርብ ጊዜ በሁሉም የሚያደርገው ያለ መጨረሻው ሁኔታ እየሄደ እንደሆነ በደንብ አድርገን እንሰራበታለን፣ እንሄዳለን፣ እንቀጥላለን። ድል ለሰፊው ሕዝብ ዓወት ንሓፋሽ